أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من دون الله هل ينصرونكم أو ينتصرون فكبكبوا فيها هم والغاوون وجنود إبليس أجمعون قالوا وهم فيها يختصمون تالله إن كنا لفي ضلال مبين إذ نسويكم برب العالمين وما أضلنا إلا المجرمون فما لنا من شافعين ولا صديق حميم فلو أن لنا كرة فنكون من المؤمنين. من دون الله سكول نون الشمدال ونو إخفاء تيا هل ينصرونكم أو إخفاء أو ينتصرون أو إخفاء ഫക്കുബക്കിബു ബാഇന് സുക്കൂനാണ് കൽക്കലത്താക്കുക. ഇവിടെ പ്രത്യേകം ശ്രദ്ധിച്ച് പാരായണം ചെയ്യേണ്ട ഏരിയയാണ്. ഫക്കുബക്കിബു ഫീഹാ ഹും വൽ ഗാവൂൻ വജുനൂദു ഇബ്ലീസ അജ്മഊൻ. ഇബ്ലീസ ബാഇന് സുക്കൂനാണ് കൽക്കലത്താക്കുക, ജീമിനും സുക്കൂനാണ് കൽക്കലത്താക്കുക. ഖാലൂ വഹും ഫീഹാ യഖ്തസിമൂൻ തല്ലാഹി ഇൻ കുന്നാ ലഫീ ളലാലിൻ മുബീൻ. إن كن أرخفاء في ضلال مبين إدغام بغنة كسرة من الشميم إذ نسويكم برب العالمين سكول من الشمباء ونخفاء وما أضلنا إلا المجرمون جيم سكونان قلقلتاك فما لنا من شافعين أرخفاء من شافعين الأرض ولا صديق حميم كسرة من الشم حاء വന്നു. അവിടെ ളുഹാറാണ് ചെയ്യേണ്ടത്, വ്യക്തമാക്കി പാരായണം ചെയ്യുക. സ്വദീഖിൻ ഹമീം. ഫലൗ അന്ന ലനാ കറതൻ ഫനകൂന മിനൽ മുഅ്മിനീൻ. ഫതഹ തൻവീനശം ഫാ വന്നു, ഇഖ്ഫാ ചെയ്യുക. കറതൻ ഫനകൂന മിനൽ മുഅ്മിനീൻ.